انا ابوه، انا اخوه، انا جده، انا امه، انا ابوه، انا اخوه. ابوه، انا اخوه، انا جده، انا عمه، انا اللي ربيته، انا اللي تعبت، انا اللي تعبت. تعبت، ربت حتى اشتد عوده، واليوم هو تحت التراب. خدعوه، حرقوه كبدة امه. كمال بوكرما ابن 15 سنة راح ضحية طعنة خنجر وجهها له 4 منحرفين أمام متوسطته هدام بسكيدة. قتل بعدما دافع عن زميلة له تم معاكستها. في l'altère قطع له l'altère، العرق تاع الكبير شف من الدم ديراري. الخطرة الاولى عاود reprenait 6 تاع الصباح، عاودت له l'arrêt دايم ربي في 3 وما حكموا 4، كان واحد واقف قال لك خاطيه بصح وما في 3. مسيرة حاشدة لزملاء المغدور كمال تعالت فيها التكبيرات في جريمة اهتزت لها القلوب. قتلوه مسكين، قتلوه، يدز الموس ويدور، يدز الموس ويدور، يطوع قلبك يضرب في الهكياكه. غدروا الشيخ، normal ما يديرولوش لقطة هذه يا شيخ، غدروا هذا راح ضحية كامل، ربي يرحمه كامل، ربي يرحمه كمال. ما يديرش عفايس هذولا، كمال يروح عند الناس مليح. الناس هذه فيه صاير فيها العجب، يسكرونيا يزطلونيا. خالاته، جيرانه، وأم احترق قلبها صرخوا بأعلى صوتهم: نريد القصاص. لازم يموتوا، لازم يموتوا، لازم يموتوا، يقتلوني ابني، يموتوا في باب قسنطينة. روح أخرى أزهقت، وبأي حق تزهق؟ فيما جزاء المجرمين سنوات معدودات في السجون، عقوبة لن تردعهم ولن تطفئ جمرة أم فقدت قطعة منها لن تعود. أنا أم.